جی گل چاروکاں، ابرے پدا وش ات، گپ تران جاری انت تو ما اوشتا کہ شتگ اتیں، گڑا ما ہمے گپ ءَ اتیں کہ سرکاری سطح کہ وہدے کہ بلوچی زبان یا کجام بھی زبان کہ ماتی زبان ہے، اگر آئی ءِ سرپرستی مہ بیتیں، گڑا آ اسکول انتو کا وانینگ نہ بی، نہ کہ آئی اسکرپٹ دیما رو، نہ کہ آ دیما جنز کت کن، نہ کہ دیما شت کت کن۔ بلے گپ ہمیش کہ وہدے کہ سرکاری سطح کہ نہ بیگیں، گڑا ما وت چتو کارا کت کنیں، ما وت چتو اے گپا بزاں کہ بلوچی زبان ءَ دیما برت کت کنیں۔ منا یات ہے، وہدے کہ ما کراچی ءَ کہ اتکگ اتیں، گڑا مارا مردماناں بازیں القاب داتگ اتاں۔ یا ایشی کہ دگہ کسے بھی اتکگ گوشے جی مکران مردماں، مکرانیاں۔ پدا ادا چہ مردمے کہ شتا اودا گوشے جڑکاں، فلاناں۔ تو اے تاثر منی خیال ہے، منی ذاتی خیال ہے، ہما دژمن بیتاں کہ آیا بلوچ یک جاگہ بئیگ ءَ وش نیات نہ بوتاں کہ بلوچ یک جاہ بہ باں۔ آیانا پہ قومی نہ، چوش انت ما زبان لحاظا، آیانا پہ قبائلی لحاظا، پہ علاقائی لحاظا جتا کنگ ءَ مسلسل جد و جہد کتا۔ ایون کہ ادا تک بچارے نوکے لائن مردم اگر گل محمدی لائن شتا گڑا گوشتی اے نوکے لائن والا ہیں، اے گل محمدی لائن والا ہیں، اے سیفی لائن والا ہیں، اے سنگو لائن والا ہیں۔ تو مارا اتکا کہ یک محدود کنگ واسطہ ہر پندل سازتا۔ بلے یک گپے بزانیت، منی راج سرپد ایں، منی راج اے گپ ءَ ہوں سرپد ایں۔ تو ہرچی بکن، ما یک ایجنڈے سرا اتکا اوشتادیں کہ بلوچی مئے شہدیں زبان ایں۔ وہدے کہ 8، 10 سال پیسرا وش نیوز کہ ات، گڑا یک انقلابے برپا بوت۔ ہر نیمگا مردم وتی زبان ءَ گوں ہدوناک بیتاں۔ گڑا گوشی کہ اے گپ وش ءَ کتا، وش ءِ توکا اے گپ اتکا، وش ءَ چو گوشتا، جاور حال ہراباں، ما تئی منتواراں، یا ایش کہ تو تئی دلبڈی کتا، اے لبز کہ اتکا تو مرچی ما گندگایاں۔ جی، گیسٹ موجود ہیں، چی کالر موجود ہیں؟ اے ڈراپ بیتا۔ نفیس انچو ترند ترند گپے موشن گوشا چہ منی بلاسٹ بئیگیں۔ تو بہرحال، تو گڑا اے چیز کہ ما دیتاں گڑا مردماناں وتی اتحاد، وتی یکجہتی، وتی وت براتی برجم داشت۔ ما اگر رخشانی ڈائلگ ءَ گپ آیاں، بلے ما بلوچی کنگا ہاں۔ ما مکرانی ڈائلگ ءَ گپ آیاں، پدا ما بلوچی کنگا ہاں۔ بلوچ یک قوم ہے، آئی مختلفیں گالواراں بلوچی زبان ہے۔ نہ ابید بلوچی زبان ہے، بلکہ براہوئی کہ منی دومی چم من بگوشاں، آ منی زبان براہوئی ہیں۔ ہنچو کہ من بلوچی ءَ حب داراں، ہنچو بلوچی منا دوست بی، ہنچو من وتی براہوئی زبان کہ شہدیں زبان ہے، آ ہم منا دوست بی۔ آ بھی بلوچ راج زبان ہے۔ باز جاگہ جی در قوم گوشاں کہ جی یہ بلوچی گوشوکا، یہ براہوئی گوشوکا، یہ بلوچ قوم ہے، یہ براہوئی قوم ہے۔ قوم بلوچ ہے، زبان مئے دواں، ایشی چہ گیشتراں۔ ما سرائیکی گپ جناں، ما سندھی گپ جناں، ما براہوئی گپ جناں، ما بلوچی گپ جناں، ما جدگالی ہوں گپ جناں۔ پرچیا کہ اے منی زبان ءَ، بلے منی قوم بلوچ ایں، منی سرزمین بلوچستان ایں، منی ملک تیوگیں ملک مننگ ایں، ما کہ اودا نشتگاں۔ من وتی مفادات، منی چیزے کہ پاکستان توکا من نشتگیں، تو ما اشی ہم گپا کنیں۔ پرچیا کہ ما ادا زانیں، سرپد بئیگا ایں کہ جاور حال چہ پیما ایں۔ تو بلوچی زبان واسطہ یک وشبہتی ایش ایں۔ نہ تہنا وش نیوز وتی جہدا کنگے، درائیں اکیڈمیز وتی جہدا کنگا ایں، درائیں گل وتی جہدا کنگا ایں۔ آ خلیج ءَ نشتگ انت، آ بلوچستان ءَ نشتگ انت، آ ایرانی بلوچستان بہ بیت، آ بزاں کہ مغربی بلوچستان یا مشرقی بلوچستان۔ وشبہتی گپ ایش کہ واحد بخش بادپا ءَ ما اگر گپا بکناں کہ آ چی دنیا ءَ شتگ، مئے دلاں تہا زندگ ایں۔ ہر کسی دنیا ءَ چہ روت ایں، بلے مرچی وشیں گپ ما کنگ ءَ تاں ایش ایں کہ آئی ءِ جنلوک وہدے کہ ایرانشہر ءِ توکا وہدے کہ وتی پت ءِ بابت ءَ گپ جن، زگریں بلوچی گپ جن۔ اکثر بیشتر گوشاں کہ جی آ دمگ ءِ مردم فارسینائز گپ جناں۔ دست شما درد مکنت، ما خیلی ممنوناں، فلان، ٹھیک ہے، اثر کاینت ایں، بلے اے چکا، اے مئے گوارا، اے مئے برازتکا ہما ڈولا بلوچی گپ جتا کہ آئی ءِ پتا گپ جتا، واحد بخش بادپا بلوچ ءَ گپ جتا۔ اللہ یہ جنت نصیب بکا۔ باز جوانیں کارے کتگی۔ ما وتی بانکاں جست کنیں کہ ناز بارکزئی، شما وہدے کہ دزگوار وت ما وت نندتاں، ظاہر ہے کہ اودا یک اردو اسپیکنگ نشتا یا سندھی اسپیکنگ، پنجابی اسپیکنگ یا انگریزی گپ جنوکے یا فارسی گپ جنوکے، مختلف کیٹیگریز مردم نشتگاں۔ وہدے کہ تئی وتی کش ءَ دگہ بلوچ نشتہ، تو آیاں گوں گپ کنگ ءَ اردو ءَ، انگریزی ءَ، دگہ زبان ءَ، ہنچو کہ تو متوجہ بیتے وتی مرد ءَ، کجا زبان ءَ گپ کنے؟ منی گونا بازیں براں انچش بوتہ کہ ما اگر دو دزگوار بلوچ نشتگے، اگر 10 کس بھی دگہ دری زبان ءَ نشتہ، ما شروع بوتگے بنگیج کتہ وتی ہبر بلوچی ءِ توکا۔ ہاں۔ بازیں براں چش بیتہ کہ منی پرنسپل اسکول ءَ بوتہ، گڑا آئی ءَ گوشتہ کہ ہمیں جرمن زبان سمجھ میں نہیں آ رہی۔ اچھا۔ ما جرمنی نہ کنگ ءَ ایں ادا، نا، شما وتی بلوچی ءَ بل ئے، شما بلوچے اگر ہستے بھی رن ڈن ءَ درا بروئے، بکن وتی بلوچی ءَ، بلے شما اسکول ءِ توکا شما وتی اردو ءَ بکنے۔ ما پدا گوشتا، جب ہم ساتھ میں ہوتے ہیں تو ہم نہیں کر سکتے۔ ہاں۔ بلوچی انچو وش ایں کہ تو یک ہوا پیمائی شما گوشے کہ روگ ءَ یا شما فون ءِ سرا کسے کہ تو بلوچ ءِ یک خوشی، یک احساسے بی۔ اماراتس ءِ توکا، دبئی ءَ بوتگاں ما، اودا ما اگہ کسے بلوچی دیتا، گڑا ما بلوچی گپ جنگ شروع کتگیں، یا بازارے ءِ توکا، یک جاگہے توکا، یک مالے توکا۔ گڑا ایشی ءِ علاوہ دگہ وشیں بختی نہ بی کہ تو ڈنا وتی درے ملک ءَ تو یک وتی پیمیں، یک وتی حساب ءِ مردمے و وتی زبان ءِ مردمے بگندے۔ بانک پروین ناز، یقیناً ظاہر ہے کہ ما اے گپاں مارگا ایں کہ لیاری ءِ توکا بلوچی زبان ءِ رگ و ریشگ مضبوطی ءِ سرا قائم آں۔ چونیں جاور بہ بنت، چونیں حالات بہ بنت، چونیں پندل بہ بنت، بلے اے پندل و سازش بلوچ ءَ چہ بلوچی ءَ جدا کت نہ کن۔ شما ہنی 21 و 22 تاریخ ءَ یک فیسٹیولے کہ پیداک کارگا ات کہ بلوچ لٹریچر فیسٹیولے یا لیاری لٹریچر فیسٹیولے، ایشی ضرورت چو پیش اتک و پرچے اے خیال اتک؟ اے خیال کہ استے، بیسیکلی آ وہدا مارا اتکا بیتا کہ ما بلوچستان ءَ نشتگ اتیں، من عابد میر و ایبتان کہ تمامیں مردم نندنت وتی وتی لٹریچرانی بابت ءَ گپ جننت، لیاری، سندھ لٹریچر فیسٹیول ایں و تئی کراچی لٹریچر فیسٹیول، ایون کہ لاہور ءَ لاہور لٹریچر فیسٹیول بھی فیض میلہ ءِ نام ءِ سر ءَ بیگ ءَ آں۔ تو پرچا بلوچستان ءَ کہ استیں ما بلوچی لٹریچر فیسٹیول یا بلوچستان لٹریچر فیسٹیول مہ کنیں؟ تو اے بابت ءَ ما نشتیں باقاعدہ کانسپٹ پیپر چیز جوڑ کتنت۔ گورنمنٹ ءِ کرا بھی ما شتیں ایکسس کتیں، بلے مارا سپورٹ نہ رست۔ ہاں۔ سپورٹ نہ رست۔ وہدا پدا ما نشتیں درو ادا ہمدا تئی سندھ لٹریچر فیسٹیول ءَ 2016 ءَ ما ہمے فیصلہ زرتی کہ چلو بلوچستان ءَ نا، لیاری کہ لٹریچر ءِ گڑھ بوتا، ادا چہ مردم در اتکگا، چاہے سندھی ادب بیتا، چاہے بلوچی ادب بیتا، درو مردم ہمدا چہ در اتکگاں۔ و درسین ءَ چہ مزنیں ہبر کہ لیاری آ جاگہ ایں کہ اودا تمامیں زبانانی مردم نشتگاں، آیانی لٹریچر موجود آں۔ ہاں۔ چاہے آ گجراتی بہ بی، چاہے آ کچھی بہ بی، چاہے آ سندھی بہ بی، چاہے پشتو بہ بی، چاہے بورا کمیونٹی ءِ مردم بہ باں، ہر یک لٹریچرے لیاری ءِ توکا موجود ایں۔ و پدا درسین ءَ چہ مزنیں وسیع لٹریچر اگاں ما بچاریں تو بلوچی لٹریچر ایں۔ چیا نہ گڑا ما لیاری ءِ توکا لیاری لٹریچر فیسٹیول مہ کنیں؟ 2016 ءَ چہ ما اے جہد ءَ کنگ ءَ ایں، بلے۔ کایگ ءَ ایں۔ و نوں مارا جا کہ اے موقع رستا کہ 2019 ءَ اے کامیابی ءِ نیمگ ءَ ما وتی پاد دیما برتگ انت۔ بالکل بانک، شما کہ وتی فیسٹیول ءَ چارئیت، بچار یک جذبگے جوشے ہستے کہ جی منی زبان ءِ بارہ ءَ معلومات بیت، انفارمیشن بیت، اودا ڈسکشن بیانت، اودا ڈیبیٹ بیاں، کتابانی رونمائی بیاں، بازیں ایونٹس بیانت۔ تو ایشی ءَ چہ مئے جو کہ ہما گونڈواں چک انت، ہما کہ اسکول و کالجاں وانگ ءَ انت، تو آ موٹیویشن بیاں تو وتی لٹریچر نیمگا؟ ماشاء باز مزنیں جو استے یک امپیکٹ جو استے کریئیٹ بیتے آ وقتا کہ جو استے ما چوشیں یک فیسٹیول جوڑ کتا یا آ بار زورگ ءَ آں۔ ایشی چے کہ کتاب ءِ جو استے دوستی آیانی توکا کئیت ایں۔ کتاب ءَ جو استے وتی دستا زورنت ایں۔ سوشل میڈیا ءِ دور اتکا انچوش رستا کہ مردم ءَ کش گورے مردم ءَ کہ تو گونن اتکا نشتا، آئی ءَ بھی پرواہ نیست ایں۔ سوشل میڈیا ءِ جو استے مئی سائیکو ءِ سرا، مئی نفسیات ءِ سرا سک باز خرابیں جو استے اثرات مرتب کتگاں۔ اے بھی یک جو استے گامگیجے بیتے مئی واسطہ کہ ما ایز اے جو استے ٹیچر بچاراں کہ اسٹوڈنٹانی توکا یا نودربرانی توکا یک باز مزنیں اثر مرتب بیتے کہ آیانی توکا کتاب دوستی کیتے کہ آیاں زاننتے کہ مئی کش گورے جو شریں مردم بوتگا، آ کئے بوتگا، مئی واسطہ جہد کئے کتا۔ چہ جائیکا جو استے، ضروری نہیں کہ آ شاعری بہ بی، آ ادیبی بہ بی۔ خوشی ہبر منا ادا بوتا کہ منا وشبختی لگتا کہ من دگہ کمیونٹیزانی توکا شتگاں، اودا ما گوشتا کچھی بوتا، میاں والی بوتا، گجراتی کمیونٹی تو کہ شمی شاعر کجام آں، منا نامانا بدئے، منا لوٹنتیں، من زورگ لوٹاں کہ من آیانا وتی شرپ دئیگ لوٹاں، وتی بہر کنگ لوٹاں وتی پروگرام ءَ۔ باور کن، منا افسوس ءِ ہبر بوتاں کہ بازیں جو استے کمیونٹی نا اے تک خبر نہ بیتا کہ مئے شاعر کئیں، مئے ادیب کئیاں، مئے لکھوک وانوک کئیاں یا مئے سوشل ایکٹیوسٹ کئیاں۔ اشاں ہچ نہ زاناں، ابید شہ ہما کہ کونسلراں، کہ چیئرمین آں، کہ یک MNA، MPs آں۔ ہاں، MNA، MPs آں۔ مارا باز جہد کنگ کپتا، رندا مارا معلوم بوتا کہ بازیں مردم انچیں لیاری ءِ توکا ہستاں کہ آیانا مزنیں مزنیں اعزازات ڈنا چہ آرتگاں، بلے لیاری ءِ توکا آیانی کمیونٹی آیانا خبر نہ ایں، آیانی کمیونٹی آیانا جست نہ کتا۔ گجراتی لینگویج ءِ یک جو ہستیں مزنیں شاعر، سوری، رائٹرے، فکشن نگارے۔ فکشن نگارے، رائٹرے۔ آ منا گوشیتیں کہ من سک باز افسوس بیتیں کہ من نزاناں کہ منی مردم منا پجا نیاراں۔ ہاں۔ عصمت کھتری پٹیل نام صاحب آئی ءِ۔ بلے آ اے شر ءِ ہبریں کہ مئی وتی بلوچ آئی ءِ کرا وت رواں، یک ڈسکشن ایر کناں، آئی ءِ جست پد کناں، آئی ءِ وتی کمیونٹی آئی ءَ ہچ نہ زانتیں۔ سو اے چیز منا سک باز وشی اور منا وش بختی وتی لگتا کہ من زاناں کہ منی شاعر کیاں، من زاناں کہ منی ازمکار کیاں، من زاناں کہ منی میوزیشنز کیاں، اے سجینانا من معلوم و سرپد اوں۔ باز یک جوانیں اندازے ءَ گپے شما دیما آرت کہ بانک ناز بارکزئی ءَ کہ وہدے کہ تو وتی چیزاں چہ بے سما بئے، تو آئسولیشن ءَ کہ روئے، تئی ادیب و دانشور، تئی ایکٹیوسٹ آ وت پہ وت ڈل بینت، آ دیما نہ چیا کہ مدئی سست و گواہ چست۔ تو ادا ما اے چارگا ایں کہ بلوچ ءَ یک شریں سائنے ہستیں، شریں آئی ءَ جو ہستیں یک سوچ و پگرے ہستیں کہ من ہمے ہبرا زاناں کہ لیاری کہ اگر ہمینچو ما آئی ءِ ہبراں بکنیں، ہمینچو ما نزوری و غلطیاں بگوشیں، بلے من اے صدق ایں، ما صدق دل گوشاں کہ 80% بلوچ لیاری وتی ادیب و دانشور، وتی گلوکار، وتی گشندہ، وتی سازندہ زاننت۔ تو ادا برو چکے بو کہ نہ تنا لیاری توکا تو بو کہ جی تو بوش کمالان کئے، کلاسیکل گشندہ ئے، مولا کمالان ہوت کئے، آ مولا کمالان ہوتا ہم زانت۔ آئی ءَ تو بو کہ مزار کئے، مزارا زانت۔ آئی ءَ تو بوش کہ تئی مرید بلیدی کئے، آ مرید بلیدی ءَ پجا کاری، آ نورل پجا کاری، آ شاہجان و کئے پجا، ایون کہ تو سجیں مردم مبارک قاضی کئے۔ سجیں مردم بلوچ 99% زاناں مبارک قاضی کئے۔ آ اے زاناں مئے شاعر کئے انت، وتی ادیب دانشوراں زاناں۔ تو اے شریں گپے۔ لہذا نی ما اشاں پالش کنگ لوٹاں۔ اے مزید دیما بہتر کنگ لوٹاں۔ اے فیسٹیول ءَ چہ شمئے جو سے مئے شیڈول ایں، آ پروگرام چہ پیما ایں؟ نا کمے گپا دیما براں کہ منی ہیالا اے ریسرچ تنی وہدا کمپلیٹ نہ ایں۔ ہاں۔ پرچا کہ مئے کرا سک باز کسانیں ٹائم ڈیوریشنی بیتا۔ ما 6 ءَ چہ 7 ماہ ءِ توکا وتی درسیں کار کتگی۔ بلے۔ او انچو کہ تو گوشگے ات کہ بلوچ زانتیں، بلوچ ءِ واسطہ سک بلائیں گپیں۔ ہاں۔ کہ آئی ءَ اگر تو کسانیں گونڈو ءَ بھی روے جست کنے نا کہ مبارک قاضی کئیں، ہاں۔ تو آ ترا فوراً آئی ءَ یک شعرے بھی گوشی۔ ہاں۔ زانگ و سک باز دورے برے، بلے مبارک قاضی صاحب ءِ ترا یک شعرے بھی گوشیت۔ اگر دگہ شعرے یاد نہ انتی، شاہجان ءِ گوشتگیں گانا ءِ یک شعرے لازم یاد انتی۔ تو اے منی واسطہ شرف ءِ گپے کہ منی قوم ءِ مردم وتی مردمانا زاناں۔ بلے باقی چیزانی بارہ ءَ ریسرچ کنگ ءِ، پٹ ءُ پول کنگ ءِ سک باز ضرورت ایں۔ اسکیجول ءِ تو انچو گپ ءَ ما ہمے خاطر ءَ کہ پرچا لیاری ءِ توکا یک ڈائیورسٹی، یک ءَ باز مردم آں، یک ءَ باز کسا کار کتا، درسینانی کمو کمو چیز باید دیما بیایاں۔ پرچا کہ اولی لیاری لٹریچر فیسٹیول ایں، تو اے بابت ءَ ما کوشش اے کنگ ءَ ایں کہ اے بھی مئے واسطہ سک باز مشکل بیتا، ما کوشش کنگ ءَ ایں کہ دگہ قومانی مردماں ہم اسپیس بدئیں، جبکہ مارا آ بھی دئیگ شاید مئے گوما نہ بیگ ءَ آں۔ پرچا کہ ماشاءاللہ بلوچ ءِ وتی جو سوچ ایں، وتی جو زانت ایں، سک باز ایں۔ ہاں۔ تو ہر جاگہ مارا لگگ ءَ کہ آئی ءِ جو ڈومیننسی ایں، سک باز ایں۔ بلے۔ تو بلوچی لٹریچر ایں، باقی زبان آں، تئی سندھی زبان ایں، پشتو زبان ایں، بلوچی زبان ایں، آیانی بابت ءَ گپ ایں، تعلیم ءِ سرا، ایجوکیشن ءِ سرا کہ آئی ءِ ایشوز آں، آئی ءِ امپروومنٹ ایں، آئی ءِ سلیوشن ایں، آئی ءِ سرا ما لوٹگ ءَ گپ بہ بی۔ لیاری ءِ توکا پالیٹکس ءَ یک سک باز مزنیں کردے ادا کتا، چاہے پاسٹ بہ بی، بزنجو ءِ دورہ چہ ساری ءَ 1930 ءَ چہ کہ استیں بلوچ لیگ تی لیاری ءَ چہ سٹارٹ بیتا۔ ما لوٹیں کہ آ بابت ءَ گپ بہ بی، نوجوان بہ زاننتیں تو پاسٹ ءَ چہ تاکہ فیوچر آؤکیں روچ تک کہ لیاری ءِ توکا پالیٹکس ءِ سرا چے پیما تبدیلی ما یارت کت کنیں و وتی نوکیں نوجوان نسل ءَ چے پیما آئی ءِ توکا انوالو کت کنیں۔ تحریکانی توکا مئے مردمانی سک باز رول بیتگ۔ واجہ اکبر بارکزئی ءِ یک باز مزنیں کردے بیتا، یوسف نسکندی صاحب ءِ باز مزنیں کردے بیتا، لالا لال بخش رند ءِ باز مزنیں کردے بیتا۔ تو ما لوٹگ ءَ کہ گونڈو بزان انت کہ کئے آں، اشانا چے کتا، چونیں تحریک بیتگ کہ آیانی توکا آیانی پارٹیسپیشن بیتا، آیانی سرا کہ استے گپ بی۔ لیاری ءِ وتی ہسٹری ءِ سرا گپ بی کہ لیاری بیسیکلی بنیاد کجا چہ ایر بیتا لیاری ءِ، پرچا کہ گوشنت منی پاکستان، Lyari is a mini Pakistan. That's mean کہ تی پاکستان اگا یک پورے پاکستان ہے تو تئی لیاری پاکستان ءِ نمائندگی کنگ ءَ، کراچی ءِ توکا پاکستان ءِ نمائندگی لیاری کنگ ءَ۔ تو لیاری ءِ بایدیں ہسٹری ءَ کہ استے ما سرپد بہ بئیں، آئی ءِ سرا گپ بوگ ءَ۔ لیاری ءِ توکا یک کلچر ءِ، اسپورٹس ءِ، اسپورٹس ءِ سرا کہ استے گپ بوگ ءَ۔ تو کم ہمدا گپ تے گپ گلاب جی، ہاں۔ پدا بنگیج کا چونکہ اوشت واد بارا گوشے گلے چاروکاں باز تفصیل سرا بانک اے گپ ءَ کنگ ءَ تو ما یقین ہے کہ مارا گیشتر حال سر بنت و گیشتر مارا انفارمیشن رسیت، تو ما یک گونڈیں بریک بزاں کہ اوشت گریں، اوشت گپ پدا چمدا بنگیج کنیں۔